ڊيئرز اينڊ نيئرز ٿربر ٿارس ۾ خوش آمديد دوستو اڄ جو لفظ جيڪو آهي اهو آهي پيهجڻ پيهجڻ مطلب پيهڻ يا پسجڻ اٽو ٿيڻ ۽ اڄ جو پهاڪو جيڪو آهي چئو ٿو وڻ کري ڳنڍا ڪري يا ان کي پاڻ سادن لفظن ۾ چئون ته وڻ کري ڳرنڊو ڪري دوست کري گلا ڪري زمين کري ته اک ڪري سو اهو پهاڪو آهي ته وڻ کري ڳنڍا ڪري. وڻ ۾ خرابي ٿيندي آهي ته ان ۾ ٿڙ ۾ ڳنڍا ٿيندا آهن. بي سمجهه دوست رسندو آهي ته دوست جون گلائون ڪندو آهي ته هو فلاڻو دوست هوندو آهي پوء رسندو آهي چوندو هي هين هي هين مون هن جي لاء هين ڪيو هون ڪيو هي ههڙو آهي هوڙو آهي. زمين کري ته اڪ ڪري. زمين کرندي آهي ته معنيٰ ان تي جيڪو اڪ ٿيندا آهن. ٺيڪ آهي ته اهو جيڪو پهاڪو آهي ته وڻ کري گرڊو ڪري دوست کري گلا ڪري ائين چوندا آهن چوندا آهن بابا بيوقوف دوست کان دانا دشمن ڀلو ته دوست کري گلا ڪري اگر جيڪڏهن دانا دشمن به هوندو نه اهو به گلا نه ڪندو يا جيڪو اهڙي جيڪا سيڪريٽ شيء هوندي دوست جي معنيٰ اهو ڀلي دشمن ٿي وڃي پر جيڪو سيڪريسي هوندي اهو هن جي ان کي جاري رکندو معنيٰ سيڪريٽ ڳالهيون جيڪو اهو ٻين سان نه ڪندو ته دوست کري گلا ڪري اهو ئي آهي ته چوندا آهن ته بابا بيوقوف دوست کان دانا دشمن ڀلو دوست اگر بيوقوف آهي توهان جي ڇوٽي موٽي ڳالهه يا توهان جي جيڪي سيڪريٽ ڳالهيون آهن جيڪو توهان ٻين سان شيئر نه ڪندا آهيو گهري دوست سان ڪندا آهيو اگر اهو جيڪڏهن ٻين سان ڪري ته سڌي ڳالهه آهي اهو هڪڙو بيوقوف دوست آهي يا ان جي جيڪو آهي ڇوٽي ڇوٽي ڳالهه تي يا هڪڙي ننڍي ننڍي ڳالهه تي هڪڙو مائنڊ ڪرڻ ته اگر بيوقوف دوست آهي ته ان کان دانا دشمن ڀلو دشمن ڀلي معنيٰ هجي پر اهو دانا آهي ته اها وڏي ڳالهه آهي معنيٰ اهو شين کي سمجهندو ته بابا آئون ڀلي هن جو دوست هئس هاڻي اگر اسان نٿا ٺهون پر اصل ڳالهه آهي ته اهو ڀرم رکجي سنڌي ۾ چوندا آهن نه ته اهي شيون جيڪي آهن انهن کي جيڪو آهي اهو گهٽ ۾ گهٽ پاڻ تائين محدود رکجي ته اهو دانا دوست هوندو آهي. سو دوستو هيو هيو اڄ جو پهاڪو هاڻي وري نئين پهاڪي ۾ ملنداسين تيستائين اسان کي ڏيندا اجازت.